احمد شیون عربیس منز کن سات استعمال کرن صرف نرمی خطریوت و تارتا فی الاحسان المجرد عن الرقا کن سات شیون عربیس منز رحمتک لفظ استعمال کرن صرف احسان خطر نرمی بغیر تکت کرم عرض امی المفردات فی غریب القرآن امام راغب اصفهانی علیہ رحمت دین حوال جی فرماؤن رحمت گو نرمی نرمی یون تقاض چھ احسان کرن مرحوم اسپیٹ مرحوم شوانن تا سیمس رحمتی کرن ان پچھے ونن رحمتو کو لفظ شو استعمال گسن کنسات عربی اسمز صرف نرمی خطریوت ان پچھے ونن رحمتو کو لفظ شو کنسات استعمال گسن عربی اسمز صرف احسان خطر نرمی بغیر فرمان وَإِذَا وُصِفَ بِهِ الْبَارِي فَلَيْسَ يُرَادُ بِهِ إِلَّا الْإِحْسَانُ الْمُجَرَّدُ دُونَ الرِّقَةِ امسات رحمت جی نسبت کرو اللہ تعالیٰ سکن باری لفظ باری شونن بود کرن والس خالق است باری اسمس یہی فرق خالق شونن بناون والس باری شونن بود کرن والس فرماون امسات باری تعالی سکن یعنی بود کرن والس کن اللہ پاک سکن رحمت جی نسبتی کرن تن ساتھی ات مراد نن صرف احسان رقت بغیر کیج خدایش رقت نش منزت پاک سچو اللہ الصمد سچو بے نیاز امام بیضاوی لکھن علیہ رحمہ تفسیر اسمز قاضی بیضاوی علیہ رحمہ فرماون اللہ الصمد الصمد الذي يحتاج اليه كل شيء وهو لا يحتاج الى شيء صمد چونن تس يمسون پرت کان آش محتاج مگر سو آش نکشون محتاج تو شنا بشنا جنگ احد اسمزل تکلیف و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تر روایت شی امام فخر الدین رازی علیہ الرحمن مفاتح الغیب تین جس تفسیر اسناو تفسیر کبیر اسمز اجمز اک روایت شی نبی پاک علیہ السلام فرمو سکون کت پڑ گس کامیاب یس قوم پنس پیغمبر سن روئی کر زخمی حالانکہ سو پیغمبر آشت من دیوان دعوت اللہ تعالیٰ سکن اکشی یہ روایت بیاک روایت چھ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویہت ناو اللہ ملعن ابا سفیان اللہ ملعن فلان اللہ ملعن فلان تاجدارو یت ناو علیہ الصلوۃ والسلام ناو ہے فرمو فلانس لعنت فلانس لعنت فلانس لعنت تریم روایت صحابہ رضی اللہ عنہم اجمعین فرمو بد دعا بربل یمن کافر یمو تکلیف واتنو تاجداری کائنات علیہ الصلوۃ والسلام آیت کر رب العزت سورة آل عمران نازل لیس لک من الامر شیء
يا رسول الله صلى الله عليه وسلم اختيار شنو دايك اختيار شنو دايك تيم كريو موهوكي او يتوب عليهم او يؤدبهم الله اكبر يا رسول الله صلى الله عليه وسلم يموتي تكليف واتنوه بل كي من بغا يمن ايمان دي توب كركوه نكيش دوي مقام طيب روكني تس عرض کرن الله پاکس شن رقت كي رقت چه سائنن دلن مزاسن اشکشود آریوان اللہ تعالیٰ شبی نیاز حضرت پیران علیہ الرحمن تی فرمو نگشس پروا تم نیس آر نگشس پروا تم نیس آر ایمس شوانن احد أمس شوانا الصماء أمس شوانا الغني أمس شوانا الجبار تميش الشيخ حسن بصري عليه رحمة صد قول تفسير ابن كثير اسمز انمت سورة المؤمنون كس آي مبارك استهد والذين هم بربهم خاشعون يم كاملين چه يون ايمان كامل عمل كامل يمن چو رب سن خشيت آسن رب سن خوف آسن فرماوان شیخ حسن بصری علیہ الرحمہ منافق چو آسن نڈر منافق سن خوف آسن کے يس مطيع سی اطاعت کرنوان أمس شو آسن اطاعت کرت خوف میں تجن اطاعت کرنی اس پر نماز سلام پھرتی ہے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر گرد کلمہ استغفر اللہ العظیم خدایا میں کر مغفرت نماز برد گساسن میں نماز کر قبول یہ تاج دارس ہشناوان خدای سنز عبادت نا تنگون کرن کے امیوک حق غسون ادا کے عبادت الکریو کرت مکریو عجب کے فخر کے تکبر کے بلکہ ونمس تجمن کرن مفید اطاعت کرن والس شو آسان اطاعت کرت خوف توجه توجه امس چه احد وانا امس چه سمد وانا یس یوتا امس زائنی امس چه دوزا تھار واتا یس نو یوتا زائنس اسو چه یہ دیوانا لے دازگیر تیشو خدا اسی محتاج نعوذ باللہ من ذالک نعوذ باللہ انہا یہ خدا تیشو دازگیر سی محتاج نعوذ باللہ من ذالک خدای کیا خیر سوری شد از گیر است آئی مسلم بچیرس آسن زان کے تمیشی مسی کلمہ کفر اسم از میں آئی اللہ اکبر تمی فرمو حضرت پیری پیران جناب شیخ سید عبدالقادر جیلانی رحمہ اللہ فرمو بڑھنک واجب دشو توحید آخری واجب تشو توحید کیا؟ گوڑنک واجب تشو توحید آخری واجب تشو توحید اذکر حضرت پیران علیہ الرحمن کشیر پٹ وزاد سوی ہو اوست سوی ہو آشی سوی سوی کرزی ہے حاضر سوی ہا سری اندیش کاشی وحضو پایس
فرماون امام راغب اصفهاني علیہ الرحمہ الى رحمتش نسبت کرو کو کن اللہ تعالیٰ سن امیوک مراد گو صرف احسان رکت بغر رکت گچ بشرس رکت گچ مخلوقس رکت گچ انسانس خالقس نا سمدس نا مالکس نا ان پر فرماون امام راغب اصفهاني علیہ الرحمہ فرمون وعلى هذا روی ان الرحمت من الله انعام فرمون تریش روایت آمز کرن رحمت اللہ تعالی سے طرف انعام و افضال یشرب سن فضل یسکرت راس یشن رکت یعنی آری انسانس کشیون تو امس پیٹ کری کے خارج دبو امساو آر ایم آری انسی کورے میں امس پیٹ کے یا کنجائی لوگوس بکار خدای اس مطلب کیا کو نہیں ہوئی تایتی وانو این خدای کنسی رحمت کریا تا دبو یکرنس انعام رکت نکے یکرنس احسان رکت نکے یکرنس فضل رکت نکے اللہ توحید چکرک دن سید ومن الادمی کین رکت والتعطف ان انسان سکن رحمتش نسبت کرو استشمنن کنسی اتشین رحمی دن سید اے رحم کر میں پہ چھنا وانا فرماوان یہ لئے انسان اس کن رحمتش نسبت کرو انوک مطلب کو رکت انسان اس کن رحمتش نسبت کرو انوک مطلب کو رکت امیس سگئی دلس مز نرمی امیس گئی دلس مز کیفیت و تعطف بے شفقت کیا ایت پر مول موج کران نیچویس لول دبو ایشی شفقت دبو ایشی رقت ایشی من دل اسمز نرمی تی شفقت ایت منو رحمت ایم پر چو حدیث کرن بیان امام راغب اصفهاني علیہ الرحمہ حدیث بیان کرن پر لکن سو حدیث کرن پر بیان کے فرمون فذلك إشارة إلى ما تقدم فرمون حديث اسمه إشارة إتكن يأس بيان كن كربس كن كرو رحمتش نسبت كو إحسان إنعام فضل رقت بغر إنسان اسكن كرو رحمتش نسبت كو نرمي كو شفقت گو رقت دلش کیفیت کیفیت چھو خود مخلوق یہ کیفیت چھو خود مخلوق انو خلق چھو اللہ خدا یس کری ریسی رقت تمہیں پیو میں اس سورہ آل عمران کو واقعہ تو عرض کرن کہ ربن فرموت تائز عرض لیس لکا من الامر الشیئ چاچے نبی ایشن دونی سے اختیار اسمز آر شو خلائص بے شخص سو رحمان بے شخص سو رحیم سوچو رزاق مگر سوچو رکت نش منظرت رکت انسان سن صفت امسین دلچ کیفیت فرمان ان الرحمہ منتویت على معنی معنیین اپن ات رحمت اسمان شوین زمانا کس مانا زمانا زمانا میں شوشی
فرمان الرکہ والإحسان سمجھت گئے اس کا یا ہم سمجھ دوشو جاہد صاحب اور یور توجہ کرن کلام اس کو نوزو یہ چیز میلن ہر شائع کیا بیش یہ چیز بار بار میلن کیا یہ لگ وہ ضرورت فرمان رکہ رحمت اسمز گس مانا شوائن اگو رکت بیگو احسان رکت رکت کمیش کے احبیت چھے یہ کئی مسائل سے سیری منیو انسان احسان کس کری خدا فضل کس کری انعام کس کری فرمان فرکز تعالی فی طبع الناس رکہ فرمان ربن تو انسان نہیں طبیعتا مز نرمی یعنی رحمت توجہ چھا ربن تو انسان نہیں طبیعتا مز نرمی تلیچ موش تمی نرمی سی نیچویس رچن تم سن پیشاب پن سین اسپیڑ برداشت کرن راتس تمسیز اکس چیکی پر بیدار روزن سچاسن تمس دلس مز نرمی یعنی رحمت رقت اللہ اکبر تو فرماوان من تفرد بالعیسان اللہ تعالیٰ شکتنہا عیسان کرنس من اللہ تعالیٰ شو عیسان کرنس من رکت شی انسانا تو محسن عیسان کرنور کسو خدا بیاق کتاب بخش از روڈ آمس لکھن شاہت ولی موجم التعریفات امام جرجانی علیہ رحمت صلی اللہ علیہ وسلم الرحمہ رحمت کیا گو فرمان ہی ہے ارادت ایصال الخیر اراد کرن بیس واتناون رچر بیس واتناون نفع بیس واتناون خور بیس واتناون فوید یہ اراد کرن بیس کھان واتنا انو فرمان یہی گئی رحمت یہی گئی کیا درامن عمر مطلب یہ رب کری اراد کش کھار کرنو تتولو احسان تتولو فضل تتولو انعام یہ بند کری بیس کھار کرنو اراد تتولو رقت یہ رحمت گو یکیت سا رب العزت بندس رسر کری عطا سکت مزی رحمت اسمز یعنی احسان اسمز یعنی فضل اسمز یعنی انعام اسمز ات فضل اس ات احسان اس ات انعام اس ولو سر سی عربی پوائی رحمت صحت تیشو تیم سوز رحمت عزت تیشو تیم سوز رحمت مال و دولت تیشو تیم سوز رحمت اہل و عیال تیشو تیم سوز رحمت باغات تیشو تیم سوز رحمت اور ساری خط بڑ رحمت ایمان ات رحمت از بغیر کرنس نہ کہہ رہا اد رحمت از برابر کر بس کا رحمت اللہ توجہ چھا ایمان ایمان پتہ عمل عمل صالح اصلاح نفس تزکیہ نفس تزکیہ قلب دین داری امانت داری یہ سورا مسلم رحمت یہ مس عطا اور اد رحمت از برابر شب کو رحمت نصیحت جی رحمت نہ عزت جی رحمت نہ مال و دولت جی رحمت نہ چھن چھن جی رحمت
نباغات الازر احمد یاد تھئیو سال بھی خط تمسون بڑ احسان بڑ انعام بڑ فضل یعنی رحمت سکیا چھو ایمان و عمل دین دی ایگو رحمت رس ویگو وسیل وسیل کچھ مطلب امام راغب اصفهاني لحن عليه الرحمة المفردات في غريب القرآن اسمه اج بكشن غريب فرمون الوسيلة سين سي سين سي اخ وسيلة هو صاد سي يجي سين سي فرمون التوسل الى شيء برغبة كن چیز سکن گسن مگر رغبت سان اچھ من الوسيلة وني جيزس كن غسون مگر رغبت سان کچھ ساتھ چھو انسان کا سان رغبت مگر مجبور ہے حاجتا مگر کوئی جيزس کن غسون رغبت سان آپ چاہ رہے بھی اس مضمون کیا وسیلہ فرمون وحی اخص من الوسیلہ فرمون یس واو صاد یہ لامت ہے سادسی کی وسیلہ چھو تیم خود چھو خاص سیرسی کی وسیلہ کیس یہ تدمنہا لیمان رغبہ فرمان ساد کس وسیلہ سپنسر رغبت کے یس سیر کو وسیل چھو سیرسی دخل سے رغبت ایم کس مانا آسمان اتبر ربن فرمو وابتغو الیه الوسیلہ امام راگی بسمانی لیکن علی راما وابتغو الیه اللہ پاکس نزدیک اصل خطر اللہ پاکسن قرب حسن کرن خطر کیو وسیل اختلاش یعنی سو چیز رغبت سال گشو تو اتنی ذریعہ کم اس کو اللہ پاکس اللہ پاکس املاك الامام راغي بسماني عليه رحمه موت موجب التعريف هذا اسم الاخر امام جرجاني عليه رحمه فرمان الوسيله هي ما يتقرب به الى به الى الغير برحكا سوچيز يمي الزرير بيس جيزس نزدیگچه مرحبا پرت کا سو چیز یہ چیز کے ذریعے انسان بیس سو چیز کو وسیلہ سو کیا کو وسیلہ وہ رحمت و مانا کے بوزو تئی وسیلہ کے مانا کے بوزو تئی ان بوزو ولی کا شمانا بے شمار تعریفات چھو ولی اس متعلق تو اس ولد ولی کو سوز دن دور موت رائے تو فرق کس یہ چون کن جائے لیکی تو گو ولی چون کنی جائے لیکی دعا دا اس کا سودی بھوخت یہ بل یہ گو ولی یہ چون کن جائے لیکی اکابیروں چون کنی جائے لیکی تو گو ولی کچھا توجہ بزگونوں جملے یہ شن ضروری کہ اگر دوس ہاتھ بیمار کنسین پاکسید بارم سکیاس ولی یہ شن ضروری کہ اگر کنسین ہاتھوں پاکسید کنسی بیمار دنگش داخت چلن سکیا آشن ولی جملت ریو یا ولی کس شکتا امام راغب اصفهاني لکھ لگا یہ رحمت المفردات بھی غریب القرآن اسم ولی الولاء والتوالی ان یحصل الشیئان فصاعدا حصولا لیس بینهما ما لیس منهما الولاء التوالی المزدا ولی مانا کیا وہ زشیز یم یا دویو چیزو خود زیادی چیز یم اخ
آخه سوجیم آخه سوجیم اور یمن چیزن درمیان آسن سجود کا چیز کیه یس یمو چیزو نیبار آس ہیوی چیز اگه نویت اگه جنسی چیز ین آخه سوج سوج آخه سپت درمیان اس مزید تود کا چیز کیه یس یمو چیزو نیبار آس یہ پڑی گئی سمجھ یہ وہ اصل عربی اس مسلمان ولایت گئی فرمان و یستعار ذالک للقرب فرمان استعارت جیوان یہ لفظ استعمال کرن نزدیکی خاطر قرب خاطر من حیث المقام پاکستان جگہ کی مناسبت یہ نزدیکی ومن حيث النسبة كل النسبة لحاظ أستر ينزديكي أفنو ولاية ومن حيث الدين دين لحاظ أستر ينزديكي أفنو ولاية والنصرة والاعتقاد مدد كرنك لحاظ أستر ينزديكي أفنو ولاية اعتقاد کی لحاظ اس طرح نزدیکی افنو ولایت وہ اصل چھ ولایت اس مز قربک مانا نزدیکی ہن مانا دن مدرانک مانا شی رہی بیمار بدرانک مانا شی رہی علاج کرنک مانا شی رہی یہ عوام اس مز چھو مشہور پھلے شو یوتا کمار اکت کمار مانا کمال وہ کو سید سوپت سید بان ہدایت ہدایت رہا ہوں بہایا باہایا ورن بد گردار صالح گردار ورن دین اس تنزلی رسول اکبر شیخ الاسلام پروفیسر ڈاکٹر محمد طاہر قادری صوبن شو روزت الصالحین اس مز آخریز بیان کرو امی سنت چی کری سنت فرو تاہیلالی قائلت علیہ السلام و اسلام و ولی و سو یل سوش ہم سو یاد بئی خدا ہے آخری شوری دویم یل سو کات کری چگسی علی مسمز ہویا دویم نشوری یل سو عمل کری چگلی آخر دیا موجب التعریفات اس مز لکھن شیخ جرجانی علیہ رحمہ فرمان والولی هو العارف کسی نے لکھا ہی نہیں ہے ڈنکے کی چوٹ کہہ رہا ہو عوام سنو خبر یجر ضرور یہ مستری بیمار بلن سنیہی کے بھائیت دیر اصلاح خود ممکن چھو تمیسا اس نے پانس کی اصلاح ہم دی یہ چھو پانا آخ یہ چھو میدان آخ علاج کرو میدان اقا دیرون عزت کی ناولی چھو تم شاہی چھو لیکن ولی سوز پہچان یہ بیمار بن رہا بجھو موجب التعریف آتس پس کیا لکن شیر زرجانی بڑھنے دی فرمار بھائی ولی فرمار ہوا لائیو ولیش مرمی کمال حاور بولیس ولیش مرمی حاوری بس کنیو کولی پر بللہ سوگیس خدای اس پچھانا نا سوگیس آدھا سواق باسو سوگیس سمدھا سواق باسو توجہ توجہ اتبار امام الصوفیہ امام الاولیہ شیخ حسن بصری علی امام فرمو لکو خدا جنو زرواز ویسو صدا دیور بڑی موجہ دی کھڑا ارز کر شیخ سوچا سا بند پی آسن شیخ حسن بصری جو سائب خاتون دیو سائب شیخ حسن بصری سے میں بڑی ماجی من دمنا شیخ سو درواز شاہ صاحب آن کے آسن شیخ حسن بصری سچ چیخ نیر کتا ہو جو پتر آمائی دو شیخ حسن بصری ارکھانا ہو
فرمس موجی بچسن سزانان بچسن پچانان بچس تم سنداری مگر تشان میں نے خود زیادہ زانا سبحان اللہ تشان میں نے خود زیادہ پچانان تو جو ساری پر صد بری و دو پر لا الہ الا اللہ اکرم الاکرمین تو جو جو وقت اکرم کرم تکریم اکرم کو ساری خود زیادہ صدو يا سجل معلوم مانا تمام عزت معلومز تمام تغرو معلومز تمام بجرو معلومز خطب العزت وول بر حزیر آزاد باقی حضرتی مغلی عارف حسبس و شیخ شبلی علی رحمس اکبر مولانا عبدالقبیر رین علی رحمان لک اوراد فدید شراس مز اکرم الاخرمین گو سو اگر ایتن ذات نبر شی اکیس دیشی اکیس اتس نام نام دن رائن کھالی سائر نی دی اسمان اکرم الاخرمین سبحانک ما عرفناک حق ما عرفناک اللہ اکبر فرمون غلی شورا آئے پس یس کس پہچائیے وصفاته خدا اسلام صفاته بحسب ما يمكن يوتا يوتا يمسل خطر ممكن آس كيس تجن آند نا آند جن تجن آند جن تجن المعازم على الدار فرمان ولي شورن تاس يس دار بان آس نبي سيدي اطاعتك صلى الله عليه وسلم یہ نہ کیا ہے نمازی شمالی اسے فرض دوائی مسکت نادان یہ بزرگ فرض دوائی مسکت اس جبتے اس پوزر وقت مجید دروازی اللہ آمان اچھا اکنا اس پاتو یہ فرض دوائی میں کیا ہو اللہ المجتنب عن المعاصی ولی و سن یس اجتناب اس کرم بچنا اس گناہ ہو لکھتے ہو جاتے ہیں بڑے ہو بنا ہو جشتے فرمان ولی غفع المعرض عن الانحماق فی اللذات والشہوات یا سے ہوئی فرم دل فرم شہوات اور نش لذات اور نش ولی سن تعلق سن شہوات اور نش ہر مطلب ہوئی اس کا نے کو بھی یہ شہوات کا لٹرلی میننگ وچ ہوش ارے جو ڈکشنری میں سچ نہ لالچ انہیں بھلی چھو بس کلی قسم سے لال سے نشاسن پا سا پاس سا پاس لسا دو نشو منزا ایشو کھیلن دے ایشو چاون دے ایشو نگاہ تھی کارا مگر لال چنیش پاک موجب التعریفات سیم الزکر شیخ جرجانی علی رحمہ فرمون الولایت من الولی وهو القرب ولی شی ولایت مزرام توشا توجہ فرمون وهو القرب شو القرب نازدی شی کم سے نازدی کی خدای سے نازدی کی توشا توجہ یمسا پس ولی کوئی ساش تشریف کیوان یسر سپرم ساسن رب العالمین سن تلو کو نفع چو آدن تنستش بہن ہوئے لیسن سبحان اللہ یہ رسول تیمی نیت ایت پڑا خاتون رہی شیخ جنید بغداد علی رحماس دالن خطر خاتون شیخ جنید بغدادی علیہ رحمت برد علم پرد تو تھوٹ یا اس خوبصورت یا اس بنا اس سنگار کے لئے شیخ پر اللہ اللہ پر مساق اللہ بسن پر اساس اللہ سو نزدیکی سو قرب سو عنایت سو معرفت سو نزدیکی اللہ پر ادن آیا موت خاتون نجی ادکیا مصابہ خواتین
انتخابات تصور بصمه بدعات تصور بصمه نحوس تصور بصمه اصل تصور چلیئے کیا پتوس تمسون خاندار آمان میں کیا کرو جیئے کہ بغدادی علی راماز ام کروز با خاندار نے روز بین خاندار انچن جائی نماز بڑی تو دو آتا رحمت کیا گو وسیل کیا گو ولی کیا گو وین بوجو رحمت خدا بو وسیل اولیاء رحمت کو نسبت خدا اس کو کرو احسان فضل انعام توجہ توجہ وسیل انسان فضل کرا انسان رحمت عطا کرا انسان انعام جمع یہ جو قرآن مجید اک مقام پر نقل رکھ کے سورہ توبہ آیت نمبر 71 بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے بھائی ایمانو اللہ تعالی سے تقوی کرو اختیار اللہ تعالی سن خدا ونی کریم چ قرآن مجید اس میں اسلوب بیان فرمود یہ خدا چ کوئی چیز کو حکم دیوان یہ کریو سوجی چ فرمون یہ کم چیز یہ کم چیز لیسو حاصل ادھر فرمون اے بھائی مانو اللہ تعالی سن تقوا کریو اختیار سیدی فرمون یہ کم چیز لیسو حاصل فرمون وکونو مع الصادقین بجارن سویت روزیو گۄڈنیٚتھ کَرٕ بہٕ عرض مےٚ کٔرِو تُہۍ وُنہِ عرض ساروی کھۄتہٕ تھٔز رحمت بٔڑ رحمت کیٛاہ چھُ رۄبَس کٔرِو سٲری ایمان عمل عمل مہٕ کٔرِو نیٚبر ایمان دِلٕچ پٲکی نفسٕچ پٲکی دیٖندٲری اِطاعت نبی صلی اللہ علیہ وسلم اتھ رحمتس برابر چھنا یتھ منٛز فرمو ربن تقوا سُہ کمہِ سۭتۍ گژھِ مےٚ حٲصِل پٔزیارٮ۪ن سۭتۍ روزنہٕ سۭتۍ یِتھ پٲٹھۍ ہیٚکہِ سُہ دسگیٖر صٲبُک لچھ لٹہِ زمینس پٮ۪ٹھ پکوُن ؤلی ژھانڈُن ییٚمِس سۭتۍ روزُن چھُ ییٚمہِ سٕنٛز صحبت اختیار کرُن امام رازی لیکن اتھ آیت کِس تفسیٖرس منٛز تفسیٖر کبیٖرس منٛز فرمان ان التکالیف المذکورۃ فی القرآن متوجهۃ علی المکلفین الی قیام القیامه ربن دِتھ قرآن مجیدس منٛز واریاہ حکم یِمن پٮ۪ٹھ کٔرِو عمل تِموٕے حکمو منٛز چھُ یہِ حکم کہِ پٔزیارٮ۪ن سۭتۍ روٗزِو فرمان یہِ حکم تہِ اوس نہٕ تمی ساتہٕ یوت کینٛہہ یہِ تہِ چھُ قیامت کِس صُبحس تانۍ تۄہہِ چھا توجہ پکانن امر بِحاظت تکلیف قزاجِک یِتھ پٲٹھۍ پرٛٮ۪تھ کانٛہہ حُکُم چھُ نٮ۪مازِ ہُنٛد حُکُم زکاتُک حُکُم حجُک حُکُم جہادُک حُکُم روزن ہُنٛد حُکُم پوٚز وننُک حُکُم تکلیٖف حُکُم یہِ چھُ قیامہِ قیامتس تام یِتھے پٲٹھۍ چھُ یہِ حُکُم تہِ قیامہِ قیامتس تام تُہۍ زارٮ۪ن سۭتۍ روٗزِو امہِ پتہٕ ہٮ۪کن امام رازی علی فرمان ومتا وجب الكون مع الصادقین فلا بد من وجود الصادقين في كل وقت فرمان رب حکم کوٚر قیامہِ قیامتس تام روٗزِو پٔزیارٮ۪ن سۭتۍ
إنها بعد المفارقة قد تظهر الآثار والأعوام في هذا العالم فنور إيم أولياء دنيا مزن يرنس دنيا مزن مير شطة عالم اسمز واجد دين بركة الظهور غسر يتعالم اسمز فقد يرى المرء شيخه يقول كان شخصوصا خاب اسمز يا الظهر اسمز بانس مرشدة دنيا مزن بعد موته دنيا مزيد تشوش لي بانس مرشدس فيرشده لما يهمه انسون يطالب دين سانمول رمسون قرب سانمول رب سانمول ايماني كامل سانمول ديانة داري سانمول حياة سانمول اخرت سانمول قرب خلال سانمول دين دار بانمول يلي كل مشكلات ما شهر ايمان شيطان شعمل كرم لفظ شعمل كرم امشاسم رابعي هم زورت امشاسم وقت خو زورت بانس مرشلس في دنيا اسمز يمر سوچمز دنيا اسمز نرم بات دنيا اسمز يمر عطا سلاب كرم دفور بارنا فنور وتكشف الى عالم القدس وتسبه في مراتب الارتقاء اللي اروان يرمشي يمشي اروان واتم قال يقص اسمز يمشي كمالات كان مزيد هاشم فتسبقوا الى الكمالات يمشي كمالات الفجوات حتى تسير من المكملات للنفوس الناقصة يمبت يدو دنيا اسمز انكمبليت نفس اصن قام نفس اصن نفس امارة اصن يمكان جل اصن يمن زرق اصن نفس مضمين نشتغل اصن نفس اللطام اشتغل اصن نفس قلب اشتغل اصن يمن قلب الشهيد اشتغل اصن قلب السليم اشتغل اصن لازم جسر اصن باق اصن شورت كتابون اش باق اصن يم دنيك مخل فريد اش باق اصن فمون يم اولياء نارواج بادر يمن ناقص نفوس الدنيا اسمز مكبر بالعالم سبحان الله يو رحمة خدا هو اسی بے اولیاء ہن نوکری لاگ از میں سو لا کو چیز سچ رحمت سو لا کو چیز لوگ نے نوکری تو ایک پائی چلے مارے ڈرائیل باغ اس اساس پر جیسا ڈرائیل مارے دیکھیں کیا بات تبيش برما من جناب رسول الله عبدالله بن عمر كرن رضي الله تعالى نما روايط خارق يزم رضي الله تعالى نما كرن روايط مشي موجود القبير اسمز حديث شعب الإيمان اسمز حديث مستدل فجوس اسمز حديث تاريخ بقال اسمز حديث ميزان الاجدال اسمز حديث لسان الميدان ميزان اسمز حديث مجلو السماج اسمز حديث شعب الإسلام دكتور قائم القادر اسمز نشي روز الفارق اسمز حديث ورمت فرماوان بشوئ روي عبدالله بن عمر فاروق يزم رضي الله عنهما فرمان تعيزان فرمان إن لكل شيء معدلا هل كان كل شخص خدايش وتقوى كل اختيار فرمان تعيزان بيت كن جيزة شكان شكتر شبان نقاني مزنيان نون شبان نقاني مزنيان سون شبان نقاني مزنيان جان شبان نقاني مزنيان بيت كن جيزة شكان يدن شبان شو فرمان وما دل تقوى تقوى كن شبان تقوى شكا شكان قلوب آي بيز جاري بني رجل آسان مستدرك سيئ اسمه حديث معجم الاوسط اسمه حديث معجم الكبير اسمه حديث مستد الشهاب اسمه حديث امام بايكس كتاب الصحب معاذ بن جبل قال رضي الله عنه روايه اور امام حاكم لكن هذا حديث صحيح بوجو فرمان معاذ بن جبل فرمو جناب رسول الله صلى الله عليه وسلم فرمو ان عدن الرياء شلخ
ادنا ریا دچ شرک ادنا ریا دچ شرک فرموخ و احب العبید الاللہ تبارک و تعالی الاقضی او الاقضی خدایش ساری خود زاد دیم بند پسند دیم کرکت آسند مانو تقواش بور کریم کیا کرکت آسند مانو تقواش الذین ایزا غارو لم يفتقدوا ينتم معاشر مسكوب غسان تمن ساري لكا تمن سكوم تي معاشر سوكس وش بيتشان مش ينتم غوب غسان تمن ساري لكا واذا شهدوا لم يورثوا لم يورثوا كمان ينتم من معاشر سوكس هجر اصلا يتصحص مزاصل تمن بشاري لكا فرمان تاریخ داری کائنات فرمان اولائکا ائمت الہدا فرمان یمیج ہدایت کی امام و مصابیح العلم یمیج علم اس کنزر علم اس یمیج کنزر یمیج ہدایت امام آخر حدیث پاک معجم قدیر اسمز امام تبرانی سے روایت بائی کی شعب الایمان امام ابن عبد الدنیا کتاب الاولیاء مجموع السوائل اسمز اور امام حسنی لکن هذا حدیث صحیح عبداللہ بن مسعود کا روایت رضی اللہ تعالیٰ عنہ فرمان فرمو جناب رسول اللہ ان من الناس مفاتیح لذکر اللہ لکن مصر کہتے ملک کہتے آدم روئی کہتے انسان یہ کنز چھ کنز خدا اسی نسیادہ اس چھ کنز خدا اسی نسیادہ اس اللہ اکبر اذا روح ذکر اللہ اذا روح ذکر اللہ یہ تو تم بوشنی یور چکا انسان تے من کو خدا اس پہ ونی یار مشان بشر اس یاد کس کا خدا مشان آدم اس یاد کس کا خدا شکر واسہ بیس حدیث اسمس و مسند احمد کی حدیث اسمس موجب الاوسط کی حدیث اسمس کتاب الاولیاء اسمس امام ابن عبد الدنیا لکھن بیر مسند الفردوس اسمس فرمان تائجاری کائنات ربن فرمو ان احبائی و اولیاء الذین یذکرون فی ذکری اتنا سنتا تائجاری فرمو رب سے فرمو نین اولیاء تر نین محبوب سے دیم یذکرون فی ذکری اگر میں شکر ایسی یاد پھنتے ہوں وہ اس کا پیسے کری ہم اگر کم کے شکر ایسی یاد پھنتے ہوں سبحان اللہ تو دوستو یہ پٹھ کر بھی اختتام رحمت خدا وہ بھی سیدھے اولیاء رحمت اس قرن مانا وسیل اس قرن مانا ولی اس کو میں مانا تو ایک پرکن بایا رب سو ساری بھی خود بڑھ رحمت چھ ایمان ہدایت عمل دین دیری اصلاح اس ساری خود بڑھ رحمت ات اصلاح اس ات ہدایت اس ات علم اس ات رب سے ذکری ات تقوی اس ات دین دیری اس وسیل کم بڑی بڑی کام گو این صحبت چھ اختیار کریں وشان سے گسک سلطانی کشمیر اسنیش کار کرک سے تمہیں سے سو رابط ہوئے سب سنسبت پت کرک تمہیں سے کتے تو شی ضروری دنیا سے سو برد چھاڑن یو زمین پیٹ ایس پکان مگر ولی ہے اور امام راجل دو کہ مونشتن زمین کھلی یہ ہوئی وہ رحمت خدا وزیر اولیاء و تلو تحت سلام آمین دنی پاس تحت میت سلام آمین